ربي. قال ابن خلدون في ماضي زماناته: حضرموت العلم والتقوى رجال الدين، لا تتركوا ذاك الردي ينجاب فعلاته، حتى لو اداها وقرحها طريق الصين، مسحوب ولا مربط فوق شاصاته، مذلول راكع وراسه في الوحل والطين، من عاب في الضيف أو مدى ليداته، يوقع له انكسر أو قطاع بالسكين، جاكم شمالي تنقل من معاناته، شاقي بيكسب 1000 أو 2000 في بردها والحما والشمس وقفاته، مدري ضماره ومدري لا ضماره دين، ما هو مهم الشغل كيف ما هي مجالاته، العنصرية سبب واحد رجع لاثنين، ما ظن قد به شمالي شن غاراته، على جنوبي ولو كلمة وبهرة عين، يمن واحد ولا نسمح تفرقنا سياساته، شماله والجنوب رغم الظروف سدين، صنعاء تناشد بن حضرم عدالاته، يحضر الجاني وينصف بايع السكري.